السلام علیکم۔ بیا بھائی۔ مناتون ایشن گندے، چونکہ اتوار مر چھٹی انت۔ تو مرشی دا گوستنے گندے اسٹوڈنٹس او دا نندوک شے سائیڈ آ فوکس کو۔ اور ایشان فوکس کرگی تیشن، اے گندے، ایشن، اے طالب علم نندوک انت۔ تو مرو نے ویلاگ من جوڑ کنگا ہوں، تاکہ سنگتان، السلام علیکم۔ وعلیکم السلام۔ چی حال اے سر؟ جوڑ تکڑا، خوش طبیعت سیٹ؟ الحمدللہ، شکر۔ سر، ہم امید آتا جی سر، جی سر۔ بالکل۔ علم و تعلیم آواز، اچھا، چون پوزیشن، چے پوزیشن اے؟ سر، ادا اتنگن تیاری کنگ۔ تیاری کنگ۔ جی۔ یعنی اتوار روچا پر چھٹی روچے چو تیاری کنگ۔ سر، ہمارا بس کم ٹائم ملی، ہم امید کائن تیاری کنگ۔ اچھا، اگلے آ سنگت یا سنگت تھی؟ جی ہاں، سنگت۔ خیر روانو دا حال وال کنگ۔ برون سر۔ برون سر۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ امیر گل خان نصیر لائبریری۔ ویری گڈ، زبردست۔ اور اے سنگت نندوک انت تیاری کنگ تا، مروچی سنڈے روچن، حالانکہ سنڈے روچا چھٹی بھی، پرچہ کہ کنے ریسٹ میچ ضرورت ہے۔ امو دوبارہ میچ بس جنو بیٹا میچ کوتے جنو۔ جنو سا توار کے تھا، یہ دم نہیں تھا۔ یہ دم نہیں۔ یہ دم۔ ادم نہیں، دم نہیں۔ میک جنو کی؟ جی ہاں۔ اچھا، اچھا، انت تیاری کننگ ٹی سر؟ سر، کنا ہرا کہ ایلیمنٹری نا ٹیسٹ ءِ، ایلیمنٹری نا خاطر آن تیاری کے۔ ایلیمنٹری کالج ءِ، خواننگ و مون تیار۔ داڑے تقریباً 2:40 اس ہنداڑے بسٹ۔ 2:40 بسٹ، تیاری کننگ ٹی۔ جی ہاں، ننا تیاری۔ اور اتوار نا دے کہ نم دا تیاری کننگ ٹی۔ جی ہاں۔ بھاز خوشی ءِ، علم و ادب جی ہاں۔ دنیا ترقی کرینے، علم و ادب آن دنیا ہرا ہندن ءِ۔ کرینے۔ بغیر خواننگ آن کہ ارے ترقی کتنے۔ بھاز جوان، بے شک۔ خوشی مس۔ حضور میں کا برون دیوا۔ برون۔ برون سر۔ برون دیوا کہ اسٹوڈنٹ درس کرے کہ مروچی سنڈے روچا اسٹوڈنٹ تیاری کرے تان۔ برون سر ما روگے تان۔ اور پوزیشن کی لائبریری اور بس خوبصورت لائبریری ہے میں۔ اور یہ لائبریری ہے، پوزیشن لائبریری ہے، میگزینو کے سیل کے۔ السلام علیکم۔ السلام علیکم۔ بس فری کبو نا۔ اچھا، انت تیاری کننگ ٹی سر؟ بورڈ نا پیپر تے تیاری کننگ ٹی۔ بورڈ نا پیپر ہے، انت نا؟ نائنتھ کلاس نا۔ نائنتھ، اینو تو چھٹی ہے، اسکول تو سخت ہے۔ جی ہاں، اینو چھٹی ہے۔ چھٹی نا دے تیاری کننگ ٹی۔ دہنے اراتے ٹی ڈسٹرب مریرہ نا۔ چناک اتوار نا دے چھٹی گوازی کیرہ، گڑا نم تیاری انت کیرہ وجہ انت؟ دہنے پیپر آک مچہ خڑک نا وجہ تیاری کیرہ۔ Very good. حال والا سر؟ جی، سیکنڈ ایئر خوانوہ، فی الحال تیاری کرسا۔ کالج ہے؟ ہاں۔ گڈ شاٹ، ویری گڈ۔ تیاری کننگ ٹی؟ جی ہاں، ننا پیپر چلینگ سو، بس پیپر تو تیاری کرسا سو۔ دا اہم میسج اسے دا کائک، دا دے نا، دا دے نا، دا رجسٹر ہے، دا تو رجسٹر نا فوکس کریں۔ ٹھیک ہے سر۔ بس چنا، ویری گڈ۔ اچھا، میسج اتنے کو، انت اخس خواننگ ٹی؟ ای نائنتھ it خوانوہ۔ Ninth T? جی ہاں، ننا پیپر آک داسہ نن تیاری کینہ۔ سخت مسیت کے سخت۔ جی، ننا پیپر آک داسہ نن تیاری کین داڑے۔ تیاری کیرے، بھاز جوان، بھاز زبردست۔ مونی تے سر سنگتے۔ ہاں، السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ تکڑا، تکڑا خننگا گڑا جوان میسج اتنے تک۔ جی سر، ای عبدالرزاق کی ہاسٹل ٹی رہینگے اور ہاسٹل ٹی مچ اسٹوڈنٹ تعداد زیادہ ہے۔ نن پیپر نا تیاری کہ لائبریری بسونن اور نے خبر ہے داسہ کمپٹیشن نا دور زیادہ ہے، داسہ ہندن مریک اسٹوڈنٹ آک سنڈے نا دے بھی خوانرہ۔ وخت اس پاریر Sunday is a fun day، اینو پگہ نن داسہ خوانینہ داسہ۔ داسہ ننا پیپر دہنے کمپٹیشن نا وخت ءِ، داسہ ای کریسنٹ کالج آ خوانیو، داسہ ننا اسسمنٹ، لاسٹ اسسمنٹ ننا شروع ءِ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ کنا پن منیب طارق ءِ اور ای کریسنٹ پبلک ہائی اسکول نوشکی خوانیوہ اور اوڑے 5 بجہ غا نن چھٹی کینہ اور 5 آن پد نن ڈائریکٹ برینہ ہندانگ لائبریری ءِ، کیونکہ کمپٹیشن بھاز سخت ءِ اینو نا، اینو پگہ تو زیادہ تیاری خواہک، کمپٹیشن سخت ءِ تو زیادہ ننے تیاری کروئی تمک۔ ہندا وجہ نن ہردے 5 آ اسکول ہم برینہ، بس ڈائریکٹ ہندانگ تیاری کینہ اور داسہ 20 دے آن پد ننا بورڈ ایگزام آکو اور ہندا پگہ ننا پین اسسمنٹ سے اسکول ءِ، ہمو وجہ آن پگہ ننا پہلا پیپر فزکس ءِ تو نن تیاری کننگ ان۔ صحیح۔ جی ہاں۔ کمپٹیشن، دنیا ٹی 18 گھنٹہ کمپٹیشن ءِ۔ جی ہاں۔ اور جاپانی کرے 19 گھنٹہ خوانرہ۔ جی ہاں۔ ٹھیک ہے نا؟ ننے ہموڑے سر مروئی ءِ۔ انشاءاللہ۔ ترقی کروئی ءِ۔ نما بھاز بھاز منت وار۔ ننا چینل ءِ ٹائم تسرے۔ جی ہاں۔ نما شکریہ ادا کیوہ کہ نما چینل داوڑا خوبصورت انگا چناک، دا زیبا انگا چناک دا ٹائم اتوار نا دے کنا چینل ٹی بسر۔ بھاز۔